بہت ہی تیز بارش ہوئی رہی ہے، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے۔ تے اس بارش نی وجہ سوں گرائیں محلیاں چ وی تباہی مچی ہوئی ہے، روڈاں ترٹی گئیاں، راستے ہوئی گئے بند، عوام کی اچھنے جانے وچ بڑیاں مشکلاتاں ہوئی رہیاں۔ اتھوں اے روڈ ترٹی ہے، اتھا وی پانی کھلی رہیا گٹھ گٹھ۔ پیدل وی تساں جاسو نا، تے اہلی تساں نی صورت حال ہوسی ہے، گوڈیاں گوڈیاں تک پانی ہوسی ہے۔ تے فیر سوچی کنو تساں رار پار کس طرح ہوسو ہے۔ روڈ اے ساری ترٹی گیا، بٹے آئی گئے سامنے۔ اسے طرح اے بارش لگی رہی نا، تے اے بٹے وی اساں کی اتھا نہیں ملن گے، اے وی اساں کی کسی چوں ملسن۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو ہے، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ سبھاں سوں پہلے تساں اج نا موسم چیک کرو ہے۔ بوٹیاں پر وی تساں کی پانیاں نے قطرے نظر آئی رہے ہوسن، سو مین کہ بارش لگی ہوئی ہے۔ اے بارش راتاں نی لگی ہوئی ہے، ہن سویل ہوئی ہوئی ہے تے سٹل بارش لگی ہوئی ہے، کوئی کھلتی کونی ہے۔ تے ہر طرف چکڑ ہویا ہویا، نہ اتھوں بندہ اچھی سکنا تے نہ جانور اچھی سکنا ہے، تے نہ ہی جائی سکنا ہے۔ اگر اچھی جاسی ہے تے اتھے پکا کھبسی ہے۔ تے بارش لگی ہوئی سی ہے تے اساں وی مال ڈنگر اندر کیتا ہے، تاکہ او باہر بارشاں اچ سجن نہ، اے ہن اندر آرام کری رہے ہیں۔ جسا وی بارش ہونی نا، اساں انہاں کی کری اوڑنے آں اندر۔ اندر کافی زیادہ گند پئی گیا سی تے بہری کی اساں کڈی اوڑیا باہر، تاکہ اے باہر پھری تری اچھن، نال بارش تھوڑی کھلتی وی ہے۔ انہاں کی ہن کھولساں تھوڑا باہر تاکہ اے پھری تری اچھن ہے۔ کیاں کہ اے جیہڑیاں خوراکاں کھانیاں نا، او اساں کول ہے کونی۔ نال اندر وی تھوڑی ہوا لگی جاسی ہے، او وی جگہ تھوڑی سکی جاسی ہے، تے نال انہاں پیٹ وی بھرن جاسی ہے۔ تے باقی جے بارشاں دا موسم بنتا ہوا، بارش اجے گئی کونی ہے، او سٹل اجے اسے طرح لگی ہوئی ہے۔ تے اگر بارشاں آلے سین ہوئے تے اساں نکلساں باہر وی، اور تساں کی گرائیں محلے اور علاقے نا ویو چیک کراساں۔ عوام نسو نس جائی رہی ہے، نسو نس جائی رہی ہے۔ بارش تاں تکی ہی نہیں رہی ہے کہ بارش لگی ہوئی ہے۔ اتھا تاں لیناں لگیاں ہوئیاں عوام نیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ عوام تاں بارش تکی ہی نہیں رہی، نسو نس جائی رہی ہے۔ ضروری کم کاج ہونا تاں فیر بارش نہیں تکنی پینی ہے، فیر اپنے کم ہی نظر اچھنے۔ بارش رہی جانی ہے پچھے۔ روڈا پر پانی ہی پانی ہویا، گرائیں محلے نا پانی آیا، او ہن روڈا پر جائی رہیا۔ تاں ایہہ پانی اگے جاسی ہے کساں وچ، اور کساں نا پانی جاسی ہے اگے بنیاں وچ، اور بنیاں نا پانی اگے جاسی ہے دریاواں وچ۔ گلیاں نی وی حالت بہت ہی بری ہوئی وی ہے۔ انہاں نے سامنے پانی ہی پانی ہویا، پانی ہن اتھا کھلنا شروع ہوئی گیا۔ اس طرح راستہ ذرا اپنا بنانا ہی ہے، سڑکاں اے تروڑسی ہے، گلیاں تروڑسی ہے، فیر جے تے ایہہ اپنا راستہ بناسی۔ اس گلی نا پانی او کوٹھی جے تے نیچے ٹہنا آ، تے راستے چ وی اس کھڈے ہی بائی اوڑے۔ روڈ تاں ساری اس تروڑی اوڑی ہے۔ کوٹھیاں پر جتنی دھوڑ تھکل ہے سی نا، او ساری دھون گئی ہے۔ کوٹھیاں نی وی چمک نکلنی پئی ہے باہر۔ اساں وی ادھر بڑے عرصے بعد آئے ہاں، تقریباً سال ڈیڑھا بعد آئے ہاں۔ سارا کچھ ڈفرنٹ ڈفرنٹ اساں کی نظر آئی رہیا ادھر۔ اور امباں نا بوٹا، امباں نے بوٹے نال ماکڑیاں لگڑیاں ہونیاں سن، انہاں کی اساں کھانے ہونے ساں۔ تاں ہن تاں امباں نا بوٹا وی ٹنڈرا ہویا وا، اس نال پتر وی نکیاں نہیں چھوڑے، پتر وی انہاں کھوئی کھڑے۔ ظاہر ہے بٹے مارسن تاں پتر کتھوں رہسن؟ اساں بارشاں اچ نہائی رہے ہاں، پھری رہے ہاں۔ مال ڈنگر تکو نا کتنا سیانا آ۔ اے اپنے آپ کی بارشاں سوں بچائی رہیا، شیڈاں نے نیچے اچھی تے کھلتا۔ ون بکری، ٹو بکری، ترے بکری، چار بکری، فائیو بکری، سکس بکری۔ اے ساریاں بکریاں شیڈاں نے نیچے بیٹھیاں واں اور آرام سکون کری رہیاں اور اپنے آپ کی بارشاں سوں بچائی رہیاں۔ اساں اتنے عرصے بعد ادھر آئے ہاں کہ اساں پتہ وی نہیں چلیا کہ ادھر دیوار وی پھری گیا تے راستہ وی بند ہی ہے سمجھو۔ اے راستے نی صورت حال ہے، اتھوں لنگھی تے اساں جانا ہے تے نیچے وی کچی مٹی ہے۔ اگے مال ڈنگر اتھوں گیا گزری تے انہاں حالت ادا کری اوڑی ہے، اساں نی وی حالت اوہی ہی ہوسی ہے۔ اتھوں تاں لنگھنا وی اوکھا ہی ہے۔ چلو اے کہ نکلی تاں گئے ہاں، پر اگے راستے نی صورت حال اے لی نے۔ اتھوں لنگھی تے جاساں نا تاں خارش ہفتہ چھوڑن ہی نہیں گی۔ پر ہن اساں آئی تاں گئے ہاں، لنگھی تاں اتھوں اساں ہن جانا ہی جانا آ۔ راستے چ وی پانی کھلتا ہویا، دو دو گٹھاں تاں پانی تھا کھلتا ہویا۔ اپر وی پانی، تھلے وی پانی۔ اور اس پانیاں وچوں اساں لنگھی تے جانا آ۔ او اگے اپنے آپ کی کس توں بچایا؟ پانیاں سوں تاں بچانے پیاں۔ تے سائیڈاں وچ جیڑھی بوٹی ہے خارشو آلی، الرجی آلی، اس توں کون بچسی ہے؟ ذرا وی ٹچ ہوئی جانا، رگڑا لگی جانا، تاں خارش گئی کونی ہے، فیر پکی الرجی ہوئی گئی اساں کی۔ اللہ اللہ کری تاں اساں پکی جگہ پر آئے ہاں۔ اتھا وی کافی زیادہ پانی اچھنا ہونا سی ہے۔ اجے اس طرح پانی نہیں آیا، کیونکہ بارش جیڑھی لگی ہوئی نا، او سیمی سیمی لگی ہوئی ہے۔ اگر ایہہ بارش تیز ہوئی ہوئی ہے نا، اے جا پانی اتھوں گزری تے جائی رہیا نا، اے پانی لگنا ہونا ہے چھتاں نال۔ گرائیں محلے نی صورت حال ہی چینج ہوئی ہوئی ہے، ہر کسے اپنے مکان پٹے ہوئے، دیواراں پٹیاں ہوئیاں۔ اے پچھلی واری اساں اتھے آئے ساں، اس ویلے اتھا پرانا مکان ہونا سی ہے، ہن اتھا وی نواں مکان بننا پیا۔ پیارا ڈیزائن ہے، سوہنا ڈیزائن ہے۔ سدھے سدھے مکان بنائے نے، پر ڈیزائننگ جیہڑی اس نے اپر کیتی نے نا، برانڈیاں وچ اور چھیڈا وچ، پردے وچ، او ماشاءاللہ بہت ہی پیاری۔ بازار نا ویو چیک کری سکنے ہو۔ اگر موسم صاف ہوئے، اج ظاہر ہے بارش لگی ہے تو موسم اس طرح صاف کونی ہے، دھندلا تو تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اے خادم آباد بازار نے، اور اے روڈ اساں توڑ خادم آباد بازار ہی کنی تے جانی ہے۔ اے مزے کنی رہیا بارشاں نے۔ راستے سو ہٹ جاؤ، کن نہ اٹھاؤ، کن پھینک دو نیچے۔ کدھر رکے ہوئے ہو؟ سائیڈ پہ ہو جاؤ، سائیڈ پہ ہو جاؤ۔ کس کو ڈھونڈ رہے ہو؟ کیونکہ تو انگلش سمجھنا ہے، اردو سمجھنا ہے، تو ظاہر ہے تہاڑے نال اردو ہی بولنی پینی ہے۔ اسی رہن دینے اتھے ہی۔ اے ماڑے خیال پلائی نے نیچے اپنے آپ کی بچائی رہیا۔ ماؤ کی لوڑی رہیا ہوسی، ماں اسی لبھی کون رہی ہے۔ او پتہ نہیں کتھا دری وی ہوسی ہے۔ اے اپنے آپ کی بچائی رہیا پلائی نے بوٹے نے نیچے۔ بہت ہی تیز بارش ہوئی رہی ہے، بہت ہی تیز بارش ہوئی رہی ہے۔ تے اس بارش نی وجہ سوں گرائیں محلیاں چ وی تباہی مچی ہوئی ہے، روڈاں ترٹی گئیاں، راستے ہوئی گئے بند، عوام کی اچھنے جانے وچ بڑیاں مشکلاتاں ہوئی رہیاں۔ اتھوں اے روڈ ترٹی ہے، اتھا وی پانی کھلی رہیا گٹھ گٹھ۔ عوام کی لنگھنے وچ مشکلاں پیش آئی رہیاں، نہ اتھوں اوپار جائی سکنے تے نہ ہی رار اچھی سکنے۔ روڈ اے ساری ترٹی گیا، بٹے آئی گئے سامنے۔ اسے طرح اے بارش لگی رہی نا، تے اے بٹے وی اساں کی اتھا نہیں ملن گے۔ اے وی اساں کی کسی چوں ملسن۔ بارشاں نے موسم یا ویو ہونا نا علاقے گاؤں نا، او اپنا ہی ہونا ہے۔ بہت ہی پیارا ویو ہے جی۔ تے بارشاں سوں بعد جسا موسم صاف ہوسی نا، تے اس نا وی جا ویو ہوسی نا، او وی اپنا ہی ہوسی ہے۔ پچھلی واری جسا بارشاں ہوئیاں سن نا، اتھا ایک بہت ہی بڑا پلیار ٹٹھا سی ہے، دیوار ٹٹھی سی ہے۔ او اے آلی دیوار سی ہے۔ اجے وی اے ڈیمیج ہے، تعمیر نہیں ہوئی ہے، کیونکہ اس پر خرچہ بہت ہی زیادہ ہے۔ کروڑاں وچ اے دیوار بننی ہے۔ اور ساری ظاہر ہے کنکریٹ نی بننی ہے، بٹیاں نی بننی ہے، تے سب بننی وی کونی ہے۔ اے بھرائی وی تساں تکی کنو ہے کتنی ہے، 50 فٹ تاں اس نے چ بھرائی پینی ہے۔ بھرائی تاں اتھے ہی ہے، پر ایک دیوار ساری نیچے ٹہی گئی ہے۔ اسی صحیح پکی دیوار چاہی نی ہے، منگلا ڈیم والی، کیونکہ اس دیوارا سوں بغیر اتھا گزارا وی کونی ہے۔ اسی پکا سریا پینا ہے، اس تو وی موٹا۔ راڈ ہی بائے جانے اس نے اندر، تاں تاں یہ دیوار کھلسی ہے، تو ویسے کھلنی کونی ہے۔ آہستہ آہستہ بارش ہور زیادہ تیز ہونی جانی ہے، ہور زیادہ تیز ہونی جانی ہے، اور گلی اور روڈاں پر پانی ہور زیادہ تیز ہونا جانا ہے، ہور زیادہ تیز ہونا جانا ہے۔ اور یہ بارش نا پانی روڈاں کی تروڑی رہیا۔ بارش نے پانیاں نا پریشر بہت ہی زیادہ ہے۔ اس جو وی روڈ خراب ہوئی ہوئی ہے، سارا پانی اتھے اچھی تے کھلنا پیا ہے، اتھے وی کھڈا بنی گیا۔ طوفانی بارش نی وجہ سوں روڈاں نی نکلی گئی ہے تباہی۔ روڈاں ساریاں ترٹی گیاں۔ اے مین روڈ خادم آباد ہے۔ اس نی کوئی حالت کون رہی ہے۔ اتھا دیہاڑی بہت ہی زیادہ آمد و رفت ہونی ہے۔ لوک گڈیاں تے موٹر سائیکلاں پر جانے خادم آباد بازار۔ پر جدوں نیاں بارشاں ہوئیاں نا، اس روڈا پر آمد و رفت وی ختم ہوئی گئی ہے۔ اس پر پیدل بڑا اوکھا جایا جانا، گڈیاں موٹر سائیکلاں کتھوں جان ہوسی ہے۔ تے اساں اس روڈ نی صورت حال چیک کری کنو کہ اس روڈ نی صورت حال کیا ہوئی ہوئی ہے۔ روڈ بالکل ترٹی چکی ہے، اتھوں پیدل رار پار نہیں ہویا جانا۔ پیدل وی اساں جاسو نا، تے اہلی سانی صورت حال ہوسی ہے، گوڈیاں گوڈیاں تک پانی ہوسی ہے۔ تے پھر سوچی کنو اساں رار پار کس طرح ہوسو ہے۔ اجے اساں آدھے راستے ہی پہنچے ہاں۔ روڈ تاں پوری ترٹی گئی نا بارش نی وجہ سوں۔ روڈے ککھ وی نہیں بچیا۔ بٹے جیہڑے آئے سن، او وی رڑی تے گئے ٹھے۔ اساں جیہڑے خادم آباد جائی رہے ہیں نا، او وی بڑی مشکل نال جائی رہے ہیں۔ یہ جیہاں راستیاں پروں نہ پیدل ٹرا جاتا ہے، نہ گڈی پہ ٹرا جاتا ہے، نہ موٹر سائیکل پہ چلا جاتا ہے۔ ہن میں وی آخنا کوئی صاف راستہ اچھا ہے، تے میں کوئی ٹھکانے لگا آ۔ پر صاف راستہ ملی ہی نہیں رہیا اساں کی۔ پیٹ اساں کول کہہ کہہ کرانا آ۔ بارش نا موسم ہے، تے بارشاں وچ وی اے منجھاں لگیاں ہویاں، چرا کری رہیاں۔ پر جس راستے سوں گیا نا، اتھا تے انہاں تباہی ماری اوڑی ہے۔ فٹ فٹ تک پیر انہاں نے اندر گئے، اس تو بعد اے اتھوں نکلی تے گیا ہاں۔ ساڑے واسطے تے راستہ انہاں خراب ہی کری اوڑیا۔ اساں تاں ہن پھری تے جانا پیسی ہے، پر اے ہے کہ اتھوں اے نکلی گیا ہاں۔ اے وی پیٹ بھرسن، چرا شرا کرسن تے مالکاں کی شامی دودھ دیسن۔ اے داخنے، انہاں کی پانی لبھی گیا نے، اے ہن بلدے ماری رہیاں۔ بس انہاں کی پانی نظر اچھنا چاہیے نا، کم اے آپو ہی کری گھنسن۔ کیا آخنے ہونے، کھلے نے ساں جگہ دیو، بہنے نے ساں آپو ہی بنائی گھنسن۔ انہاں بس ساں پانی دسی رہو، بن اے آپو ہی بنائی گھنسن۔ اے ہن بلدے ماری رہی ہے، اپنے آپ کی گندیاں کری رہی ہے، ٹھنڈیاں کری رہی ہے۔ اے دا ایک ہور گئی نے۔ اوئے ہوئے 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 ہوئے، انہاں تو صحیح تباہی ماری اوڑی ہے جی۔ پوڑیاں نیاں پوڑیاں ہی کھبی گئیاں۔ اے اتنی زمین نرم ہوئی گئی ہے کہ اس نے اپر بندہ جاسی نا، او وی اندر ہوئی جاسی ہے۔ تے منجھاں تے فٹ، 2 فٹ اندر گئیاں۔ اے جس راستے گئیاں، اس راستے نی تاں بری حالت ہوئی گئی ہے۔ ماڑے ترے نال اے اگے گیاں اٹھیاں۔ مکی تاں اے نیڑے ہی نہیں لگن دینیاں پیاں۔ اے فائنلی، فائنلی پکی روڈا پر اساں آئے آں، کچے راستیوں ہونیاں ہونیاں۔ پکی روڈا پر جیڑی صورت حال ہے نا، او کچی سوں زیادہ خراب ہے۔ اے پکی روڈ ہے جیڑی خادم آباد جانی ہے۔ اس روڈا بڑی بنیاں بنتیاں ہوئیاں، اس وچ منجھاں نہائی رہیاں۔ اکو تکنے منجھ دو سامنے آئیاں۔ او اتھوں مسے مسے بہہ تے گیاں ہوئیاں، نہائی تے گیاں ہوئیاں۔ روڈاں وی بناں بنتیاں ہوئیاں، اتنی زیادہ بارش ہوئی ہے۔ تاں باقی تساں سوچی کنو ہے کہ پھر بنیاں نی تاں اور باڑیاں نی صورت حال کیا ہوسی ہے؟ او اس تو کہیں زیادہ گنا خراب ہوسی ہے۔ لو جی، اپنے شہر خادم آباد اساں پہنچی آئے ہاں۔ اے پار ہے جامع مسجد خادم آباد، اے اس نے گرد گاؤں دیہات اور اس نے گھر، ماشاءاللہ بہت ہی پیارے گھر جی، بنگلے جی، کوٹھیاں ہوئیاں۔ ایک ہے تاں پہاڑی بنگلہ بنتا ہے وائٹ وچ، تے بہت ہی خوبصورت بنگلہ ہے جی۔ خادم آباد بازار اساں جے پہنچے ہاں نا، او بڑا ٹائم لائی تے بڑی مسافت کری تے اساں پھر پہنچے ہاں۔ یا جے دشوار راستیاں سوں ہوئی ہوئی تے انہاں کی بھی موقع لگا کہ تھوڑا چرا کری کننا ہے، پر یاد ہی نہیں بارشاں چ ہی آئی ہے۔ اسی کی صحیح جگہ لبھی ہے کھلنے نی، شیڈاں نے تھلے۔ کھان تہاڑی ہے؟ اے تہاڑی ہے؟ اچھا، بارشاں نی وجہ سے غلطی ہوئی۔ صحت ٹھیک ہے نا؟ بارش سوہنی ہوئی گئی۔ بارشاں نے موسم وچ خادم آباد بازاراں نی وی تباہی نکلتی ہوئی ہے۔ دکاناں ساریاں بند ہیاں تے بندہ اساں کی نظر ہی کونی آئی رہیا۔ اے حال اساں چیک کری کنو خادم آباد بازاراں نے۔ بازار اساں آئے ہاں، اتھے اساں کی محسوس ہوئی رہیا کہ بارش گھٹ ہے، پر بارشاں نی سپیڈ اوہی ہے۔ عوام نکلی رہی ہے باہر، ساری انجوائے کری رہی ہے۔ اے ساری عوام جیڑی ہے نا جی، او چھوٹی عوام ہے۔ بڑی جتنی عوام ہے نا، او اندر کھلنی ہے، او سیانی ہے نا ظاہر ہے۔ او برانڈیاں نے تھلے تے ہوٹلاں وچ جانی ہے گرما گرم پکوڑے کھانے واسطے۔ ظاہر ہے بارشاں نا موسم ہے تے پکوڑے کھانے نا بڑا دل کرنا ہے۔ او پکوڑے بھی کونی آندا ہے۔ مکائی اڑے نے؟ مکائی اڑے، مکی گیا کم۔ کیا وجہ؟ کہ میں سو مکائی اڑے تے؟ مکی گیا، ماواں نا ٹائم ہی کوئی ایسا کوئی لگے ہوئے، ادھر لگے ہوئے۔ ماواں ایک پاسا ہون تے، ماواں ادھر بھی ہے تے ادھر بھی ہے۔ راجہ ہور بھی آئے۔ اساں بڑے اوکھے آئے ہاں بارشاں وچ، تاں راجہ ہور کس طرح آئی گئے۔ راجہ جی اے نہیں سننے، انہیں لگنی ہے بارش۔ کھلی گیا رہے راجہ جی۔ بارش کیسی ہوئی ہے؟ کوئی کس بھی چڑھے کونی؟ اچھا، دیکھو، چڑھے تو ہن جاساں، پر چڑھے یعنی چڑھے۔ ننگے آئے ہاں، تے جانے نہیں پتا کیا ہوسی۔ تو باقی بازار نی کیا صورت حال رہی ہے بارشاں وچ؟ سارا سکون ماحول ہے، جدھر تک سارے تک نہاتے دھوتے آ جانا۔ اے وی نہاتا ہویا۔ چلو، ویسے عوام کول پانی کونی ہونا ہے، پانیاں نی قلت ہونی ہے، بارشیں چلو نہائی کنی ہے۔ نکے نکے جنے، جی مخلوق نے کہ نہیں بھی۔ اے پکوڑے سارے جیہڑے بنتے ہیں، انہاں نکیاں واسطے ہی بنتے ہیں جی۔ ساڑے بھائی رائے ہوئی جائے، مطلب، ہو گئے آئے نا۔ سجاد صاحب، کیا حال ہے؟ سکے ہوئے ہو سوندے؟ نہ، سکے کتھوں آئے؟ تکی گرو، نیلے چوچ۔ گھروں آئے سو؟ تھوڑے موٹے اندر ہوا لگنی نے، تو کوئی بانس نہ۔ بجلی آیا؟ ہاں، ہاں۔ مبارکاں جی۔ ہاں، بجلی ٹھیک ہے۔ بارشاں نے موسم ہے، اج بجلی آیا تو پھر مبارک بننی ہے۔ اے، اللہ نی رحمت ہوئی۔ اللہ نی رحمت برسی رہی ہے اس ویلے نی۔ ہاں۔ اور پتہ نہیں کتنے دیہاڑی برسی، یعنی ترے دیہاڑی برسی ہے۔ پتہ نہیں، چلو اللہ خیر۔ بندوبست کیتا ہونے نا؟ ہاں، ہاں، اللہ نا شکر آ، چھتریاں نا۔ سیمنٹ شیمنٹ، ترپال، پلاسٹک۔ نہ، نہ، او کوئی نہیں۔ باقی چاچے نے جیہڑے پکوڑے بنائے سن، جو آلموسٹ فنش ہوئی گئے۔ ظاہر ہے اج موسم ہی ہے جا انہاں نی ڈیمانڈ جیہڑی اسی نا، او کافی زیادہ اسی ہے۔ تے اے ہن نیڑے لگے تے عوام ساری مکائی ہوئی ہے، تساں تکو عوام کسا انجوائے کری رہیا۔ او پار جنا وی کھلتا ہویا۔ اے پوڑی رہیا۔ تے کیا اے ماواں پر کارڈ نہ دینا ہے؟ نہ، نہ، کچھ نہیں ہونا۔ کھاؤ ہے پھر۔ نہ، دو بندے ہوئی جانے نا۔ نہیں نا، اور بھی چاہیے نے، تھوڑے نا، وہ ماواں نے بنانے پے۔ چاچے ہوراں کی رسپانس ہوندے ہوئے اچھا، تے انشاءاللہ اگے چاچا اور ترقی کرسن ہے۔ بازار نی حالت بہت ہی بری ہوئی ہوئی ہے، پانی ہی پانی ہویا ہوا، دکاناں ساریاں بند ہوئیاں وا، اگر کھلیاں ہوئیاں نا تاں اتھا کوئی بندہ جائی کون رہیا ہے۔ اظہر تاں بیلا بیٹھا ہوا نا، مکھیاں مارنا پیا۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ مکھیاں مارنے پے ہو؟ اوئے ہوئے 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 ہوئے۔ اظہر نی دکاناں گئی، پانی پانی ہویا ہویا۔ السلام علیکم۔ میں سنتا ہے تساں مکھیاں ماری رہے ہو، میں چلو اساں بھی ہیلپ کری چھوڑاں۔ کیا کرنے پے؟ بیٹھے بھی ہے نا، کم تو کون کرنے پے؟ سویلے نے بیلے ہو؟ میں بجھیا گیا اپنے موٹر سائیکل سا کری رہے سو، کم کاج نہ کری رہے سو۔ ساری عوام بیلی ہے اج۔ بھکھی ہے۔ اج اظہر نی دکاناں پر آئے ہو نا، کھوالسی پیالسی ہے۔ اظہر کھوالی ہونا ہونا، ویسے بھکھی ہے اج، اتنے بھکھی ہے اج۔ نہ نہ، بڑا ٹھیکیدار ہے، بڑا بزنس ہے اس نا۔ آنا کیتا، شکر الحمدللہ۔ آ تو اے وی لوڑا سوہنا لگی رہیا۔ اسٹیشن نا کم چلنا کونی۔ کہڑا؟ صحت ٹھیک ہے نا؟ سروس اسٹیشن شو ہے۔ ہن تو زیادہ گڈیاں شڈیاں ہوسن، ظاہر ہے گندیاں ہونیاں۔ اج بند ہے، عیاشی ماری رہے۔ کدھر جلے ہو بزنس کرنے سے؟ انجوائے کرنے آں بارش۔ بارش انجوائے کرنے آں نا۔ ہاں، اج ابے نال پھری رہے ہیں، مزے کری رہے ہیں۔ ہاں، انجوائے، بارش انجوائے ہے اج۔ میں نا، ساری عوام روڈاں پر نکلی آئی ہے۔ فائدے کا انجن۔ آ جاؤ، 3 سال گارنٹی۔ اصل کھواسی پیا سی ساریاں کی اج۔ اے نا فائدے نا انجن۔ اصل اچھو انجن کراؤ ہے تاں۔ بیلی ہے نا، او تکو نا عوام ساری بیلی۔ بیلی کونی ہے، ساریاں گوجے پیسے انہاں کی لبھی گئے۔ کون لبھی گئے میں کہا؟ دیہاڑیاں لبھی گیاں انہاں کی۔ دیہاڑ کا سہاگا کم ہویا کون تے دیہاڑ کتھوں لبھی آئی، بھکھ ہے۔ اج دیہاڑی نہیں پوری ہے نا، ہفتے بعد پیسے دینا انہاں کی۔ نہ، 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 اج بھکھ ہے، اج چھٹی۔ بہت ہی تیز بارش لگی ہوئی ہے جی۔ تیز بارش نی وجہ سوں ندیاں نالیاں نی صورت حال جیہڑی ہوئی ہوئی نا، او بہت ہی زیادہ خراب ہوئی ہوئی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تباہی مچی گئی ہے جی، تباہی مچی گئی ہے۔ اے خادم آباد روڈا پر نالی بنائی گئی ہے، اے اس نی صورت حال ہے۔ اس نے جی پانی نسو نس جائی رہیا کسیاں تے نالیاں وچ۔ پانی نی سپیڈ بہت ہی زیادہ تیز ہے۔ خادم آباد سوں واپس میں آئی گیا اپنے گرائیں وچ۔ تاں بارش سٹل جا اسے طرح لگی ہوئی ہے، او کھلتی کونی ہے۔ اس ویلے نی بارش اسے طرح لگی ہوئی ہے، کھلنے نا ناں ہی نہیں گھنی رہی ہے۔ فوناں نی میموری ساری ختم ہوئی جاتی ہے، پر بارش کھلنا ختم نہیں ہون گی ہے۔ تاں میں وی آخنا کہ ویڈیو بند کری اوڑاں، اے نہ ہوئے فوناں نی میموری ختم ہوئی جائے تاں پھر اگلی ویڈیو بنانا۔ تاں باقی اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔